راشد بٹ، گوجرانوالہ، ہک تاڑی آوے بٹ دے ناں دی۔ وݙے جوان ارشد بٹ، گوجرانوالہ، ہک تاڑی آوے بٹ دے ناں دی۔ وݙے جوان۔ ساݙے یار کیا کریندے پیو؟ نعرہ مار کے۔ ہاں، جوڑا پہلوان زندہ باد۔ ہاں، رکھا۔ جلدی اندر آؤ، ٹائم کائنی، آ جلدی جلدی۔ ہلو، میرا پتر جلدی جلدی، جتنے پہلوان ہیں، جنہیں دی آواز پوندی آوے، کر دے اندر آ ونڄن۔ ٹھیک ہے۔ السلام علیکم شاہ جی، کیا حال ہے شاہ جی؟ دوجھے تھٻے ویلے چوتھا ونڄ کے تیار تھی منگا پہلوان، فہیم پہلوان پہوڑ، برادر نعیم پہلوان قسم۔ تے بھئی، بالا پہلوان کیالا، پٹھا پیلا پہلوان توں تیار تھی، میاں پہلوان توں وی جتھاں ٻیٹھیں چوتھا ونڄ کے تیار تھی بھئی۔ کالا ہی گھن ونڄ پہلے۔ یاد آ پیش ہے۔ اے آ ڳئے سائیں۔ ڈھولیا، او ڈھولیا۔ سڄݨ، مہربانی ہوسی، آرام کر کے ٻاہر آئے۔ ظہور۔ کرسی۔ یار، میں بیڑا ݙوکھڑا رہندا پیاں، رانا مشتاق۔ نہایت ہی رحم والا ہے۔ بندہ تو گنہگار ہے، تو رحمان ہے مولا، بندے پہ کرم کرنا شان ہے مولا۔ نعرۂ تکبیر۔ میں اللہ دا ناں گھدے، جیندے حکم توں بغیر اساں ہک قدم وی نہیں چا سڳدے۔ ہر چھوٹا ٻال، ہر وݙا بندہ جواب ݙیوے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ لکھ تے میں ڄاݨدا رانجھا پہلوان پہوڑ، رانجھا پہلوان۔ تے آکھو چا۔ او طارق پہلوان ہے، طارق۔ طارق پہلوان۔ کیا بھیا؟ طوفانہ پٹھان قصبے والا، پٹھا نومی پہلوان توں وی تیار تھی بھئی۔ اے ٹھیک ہے، میدان تاں سوہݨا ہے، لیکن عوام چس نہیں کریندی پئی، باندی نہیں پئی۔ واللہ باللہ ایݙا سوہݨا میدان، ایݙے وݙے جوان ہن۔ ساݙی قسم دا میں نہیں کہندا، اگر آپ نہ، نہ۔ ایہو جیہے ٻال تاں حق ٻہہ ونڄن۔ ٻہہ ونڄن میرے بچے، تہاݙا اپݨا گھر ہے، تہاݙا پنڈ ہے۔ جی۔ ریبا ݙو ݙو جوڑا چھوڑیا، ݙو ݙو جوڑا چھوڑیا، ݙو ݙو ترے ترے جوڑا چھوڑیا، چھوڑیا۔ جی سائیں۔ اوئے کاکا پہلوان ملتان والے، کاکا ہو ڳیا۔ ملتان۔ جیندے سارے پٹھے تیار ہن۔ آؤ ساجی آؤ، تیکوں ݙیکھݨ واسطے ٻہوں جھئی کھڑی آئی۔ جا بل کدھر ہے، بل کدھر؟ میں آواز دے رہا جی۔ تو بھائی، زندگی دا پتہ کوئی نہیں سائیں، کیڑھے موڑ تے مک جاوے۔ جوان تہاݙے ملتان دا، میدان ہی تہاݙے ملتان دا۔ میں ݙیکھساں کہ اوں جوان واسطے کیڑھا ٹھرسی تے کیڑھا تاڑی مریسی۔ میں نہ ٹھردا نہ میں تاڑی مریساں۔ استاد حامد خان پہلوان، پچھل زمن پہلوان، ستارہ پائے، میدان سلامی چلے وے، عوام تاڑی چا مارے، پتہ لڳے کہ شیر میدان چ آ ڳیا۔ استاد حامد خان ہی ہے نا؟ آؤ ساجی، جتی لہاوݨ استاد کوں۔ استاد حامد خان، عوام تہاݙی سک اچ ٻیٹھی ہے۔ میں نیڑے کھڑا۔ ستارہ پاکستان استاد حامد خان، ہک تاڑی آوے جوان دے نال، تاڑی جیڑھا ٹھردا ویلے تاڑی مارے۔ ذیشان پہلوان۔ ذیشان پہلوان پٹھا، تاجا پہلوان بمائے پالٹی پینڈی سلامی ݙے بھائی، راکٹ پہلوان۔ ذیشان پہلوان بمائے پالٹی جی شاہ جی۔ نہ ہݨ فیاض پہلوان ہی پنڈ دا ہے سائیں۔ شاہ جی، میں ایندے لسٹ دے مطابق کوئی نہیں وچ ڳالھ۔ سراج پہلوان۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ میری شناخت اے کم کریندی وے جو انعام دے حقدار ݙو ہے۔ گھوٹا وی۔